با سلام به قسمت دیگه از آموزشمون خوش اومدین. توی این بخش قراره که یک داستان ترکی استانبولی رو با هم بخونیم. براتون میخونم و براتون معنی میکنم جمله به جمله. البته به چشم یک داستان بهش نگاه نکنین. شما توی این داستان همه موارد مهم رو یاد میگیرین که توی روزمره خیلی به دردتون میخوره. هم داستان جدید یاد میگیرین، هم جمله سازی ها رو یاد میگیرین، هم مکالمتون خیلی جلو میفته. خب بریم شروع کنیم. داستانمون در رابطه با یک پسر بچه هستش که اسمش صالح هستش. صالح. خب بریم شروع کنیم. Salih bu sabah çok mutlu uyanıyor. میگه صالح امروز صبح خیلی خوشحال از خواب بیدار میشه. uyanıyor بیدار میشه. Bugün okula başlıyor. امروز مدرسه شروع میشه، یعنی قراره که بره مدرسه. elini yüzünü yıkıyor. دستاشو صورتشو میشوره. okul kıyafetlerini giyiyor و لباس مدرسهش رو میپوشه. kahvaltı yapıyor. صبحونه‌اش رو میخوره. dişlerini fırçalıyor. dendunاشو مسواک میزنه. mavi çantasını masadan alıyor و کوله پشتی آبیش رو، ماوی یعنی آبی، از روی میز بر میداره. صالح annesiyle okula gidiyor. صالح با مامانش میره مدرسه. خب توی این صفحه کلماتی که حالا مهمه که یاد بگیرین، مثلا bugün میشه امروز، sabah میشه صبح، yüz میشه دست صورت، kahvaltı میشه صبحانه، دیش میشه دندان. به این صورت دیگه، چون من جمله به جمله براتون معنی میکنم، اگه با دقت گوش بدین متوجه میشین که معنی هر کلمه کدوم هستش. خب بریم صفحه بعدی. Hadi gidelim. Bugün okulun ilk günü. میگه امروز اولین روز مدرسه هستش. صالح çok heyecanlı. میگه صالح خیلی هیجان زده هست. Annesi Betül Hanım, مامانش خانم بتول، صالح'i sınıfa götürüyor. Salih رو میبره به کلاس. sınıfta öğrenciler var. توی کلاس دانش آموزا هستن. صالح ön sıraya oturuyor. صالح میگه ön sıra، sıra یعنی نیمکت. خب میگه توی نیمکت جلویی میشینه. annesi Salih'i öpüyor. مامانش صالح رو میبوسه. annesi sınıftan çıkıyor و مامانش از کلاس در میاد. Salih'in yanına bir çocuk geliyor. میگه پیش صالح یه بچه میاد. خب بریم صفحه بعدی. بر خودتون تکرار کنین دیگه، ببینیم که کلمات به چه شکل هستش، معنی کدوم کلمه چی میشه. البته من خیلی آروم براتون دارم میخونم که شما معنی کلمات رو متوجه بشین. بریم صفحه بعدی. Hadi gidelim. Hadi gidelim یعنی بریم. خب ömer که نوشته، ömer اسم یه پسر بچه هستش. مرحبا، سلام. صالح میگه مرحبا، جوابش رو با سلام میده. ömer میگه benim adım ömer. senin adın ne؟ اسم من ömerه. اسم تو چیه؟ خب ببین گفتم شما با این جمله یاد گرفتین که خودتون رو چجوری معرفی کنین. الان شما این جمله رو برای خودتون تکرار کنین، بگین که اسمتون چی هست. مثلا اسم من نگینه، میگم benim adım نگین. بخوام بگم اسم تو چیه، میگم senin adın ne؟ اسم تو چیه؟ صالح میگه benim adım صالح.
benim adım Salih. Yani اسم من صالحه. ممنون oldum Ömer. یعنی خوشبختم، یعنی از آشنایی باد خوشبختم Ömer. Ömer هم جواب میده ben de memnun oldum. من هم خوشبختم. اگر ویدیو قبل رو نگاه کرده باشین اونجا براتون گفتم که مثلا چجوری خودمون رو معرفی بکنیم، چجوری بعد اینکه معرفی کردیم بگیم که از آشنایی باد خوشبختم. حالا اینجا تمرین میشه، خیلی هم خوبه. یک بار دیگه مرور میشه برامون. بریم صفحه بعدی. خب صالح میگه nasılsın Ömer؟ حالت چطوره Ömer؟ Ömer میگه teşekkür ederim iyiyim sen nasılsın؟ خیلی ممنونم خوبم تو چطوری؟ خب پس اینجا یاد گرفتیم که بخوایم حال یکی رو بپرسیم از کلمه nasılsın استفاده میکنیم. nasılsın Ömer؟ teşekkür ederim iyiyim. teşekkür ederim یعنی ممنونم. iyiyim خوبم. بخوایم بگیم تو چطوری sen میشه تو و از همون کلمه استفاده میکنیم. sen nasılsın؟ تو چطوری؟ صالح هم جواب میده teşekkür ederim. خب teşekkür ederim و یا teşekkürler دوتاش هم میشه ممنونم. ben de iyiyim. خب ben که ضمیره میشه من، اون دی که اونجا نوشته معنی هم رو میده و جدا از ben باید نوشته بشه. ben de iyiyim من هم خوبم. خب اگه متوجه نشدین میتونین برگردین دوباره بخونین. بریم صفحه بعدی. صالح میگه kaç yaşındasın Ömer؟ چند سالته Ömer؟ چند سالته؟ Ömer میگه ben 7 yaşındayım. من 7 سالمه. sen kaç yaşındasın؟ اگر دقت بکنین برای سوال کردن از طرف مقابل از ضمیر sen استفاده میکنیم. تو و همان جمله رو استفاده میکنیم. kaç yaşındasın؟ sen kaç yaşındasın؟ صالح میگه ben 8 yaşındayım. میگه من 8 سالمه. حالا رقم ها رو توی یک ویدیو دیگه براتون آموزش میدم. خب بریم صفحه بعدی. Ömer میگه nerelisin Salih؟ nerelisin Salih؟ صالح میگه ben Adanalıyım. میگه اهل کجایی؟ میگه من اهل آدانا هستم. آدانا یکی از شهرهای ترکیه هستش. sen nerelisin دوباره از همون جمله استفاده میشه، یعنی ضمیر sen و همون جمله، همون کلمه nerelisin، تو اهل کجایی؟ و عمر جواب میده ben Halepliyim. ben Halepliyim. Salih میگه ülkemize hoş geldin Ömer. و میگه که ülke یعنی کشور، ülkemize یعنی به کشور ما hoş geldin. hoş geldin یعنی خوش اومدی Ömer. بریم صفحه بعدی. Öğretmen sınıfa giriyor. Muallim vارد کلاس میشه. öğrenciler ayağa kalkıyor و دانش آموزا وایمیستن سر پا. öğretmen میگه که günaydın çocuklar، صبح بخیر بچه ها. و çocuklar جواب میدن، یعنی بچه ها جواب میدن günaydın öğretmenim، صبح بخیر. به معلمشون میگن. خب günaydın صبح بخیر جواب günaydın هستش. öğretmen میگه oturun çocuklar، بشینین بچه ها. oturun çocuklar. خب çocuk یعنی بچه، اون لاری که به çocuk اضافه کرده نقش ها رو میده. ما میگیم بچه ها. خب در زبان ترکیه استانبولی لار و لر معنی ها میده، یعنی به بعضی کلمات لار اضافه بشه،
و به بعضی کلمات لر اضافه بشه معنی ها میده، یعنی اون کلمه رو جمع میبنده. خب صفحه بعدی öğretmen صحبت میکنه. öğretmen یعنی معلم. Bu derste birbirimizi tanıyalım. میگه توی این درس همدیگر رو بشناسیم. benim adım Hatice. اسم خودش رو میگه اسم من هاتیجه هستش. خب یه نکته دیگه بهتون بگم، توی الفبای زبان ترکی ما خ نداریم. خب بعضی کلمات میبینیم شبیه کلمات فارسیه. ما مثلا هاتیجه رو میگیم خدیجه، خب اونا ولی چون خ ندارن با ه میگن، میگه benim adım هاتیجه و اونها تو الف باشون ا ندارن، یعنی حرفی که تلفظ ا داشته باشه ندارن. حالا شاید بگین که چرا بعضی کلمات رو من ا تلفظ میکنم، در واقع اون یه گرامر داره که بعدها تو درس‌های بعدی بهتون میگم، ولی یه چیزی بین ا و ا تلفظ میکنم. یعنی فقط این رو بدونین که حرف ا توی الفبای زبان ترکی وجود نداره. مثلا اینجا نمیگه هتیجه، میگه هاتیجه. Ben öğretmenim, من معلمم. 35 yaşındayım. 35 یعنی 35 سالمه. Ben Ankaralıyım. من اهل آنکارا هستم. Şimdi sıra sizde. میگه الان نوبت شماست. خب تو صفحات قبلی یه sıra خوندیم نیمکت و یه معنی دیگهش نوبت میشه. خب مثلا گفتیم Salih ön sırada oturdu, تو نیمکت جلویی نشست. اینجا sıra معنی نوبت رو میده، میگه الان نوبت شما هستش. Tüm öğrenciler isimlerini، tüm یعنی همه، öğrenciler گفتم دیگه یعنی دانش آموزها. ببینین اینجا öğrenci میشه دانش آموز، لری که بهش اضافه شده معنی ها میده. گفتم لار و لر معنی ها میدن. öğrenciler isimlerini میگه همه دانش آموزا اسمهاشون رو، yaşlarını، senhاشون رو، nereli olduklarını söylüyorlar و nereli olduklarını یعنی اینکه اهل کجا هستن رو میگن. صفحه بعدی öğretmen میگه çocuklar burası sınıf. بچه ها اینجا کلاسه، burası یعنی اینجا. sınıfta çok eşya var. توی کلاس خیلی وسایل هست. bu tahta این تخت است. bu kalem این مداده. bu silgi این پاککنه. خب سوال میپرسه bu ne؟ öğrenciler جواب میدن، یعنی میگه که این چیه؟ نه معنی چیه رو میده، bu میشه این. این چیه؟ öğrenciler میگه bu masa این میزه و öğretmen میپرسه دوباره شونه؟ اون چیه؟ خب bu میشه این، شو میشه اون. اون چیه؟ öğrenciler میگه şu sıra، اون نیمکته و öğretmen میگه اونه. اون چیه؟ öğrenciler میگه o kitaplık. kitaplık یعنی قفسه کتاب. خب نکته دیگه که میخوام تو این صفحه بهتون بگم بو، شو، او هستش. میبینیم ما به اشاره به نزدیک از کلمه این استفاده میکنیم، اشاره به دور از اون استفاده میکنیم و اشاره به خیلی دور از آن استفاده میکنیم. این هم همونه. برای اشاره به نزدیک از بو، برای اشاره به دور از شو و برای اشاره به خیلی دور از او استفاده میکنیم. بچه اگه سوالی داشتین توی کامنت برام بنویسین، اسم صفحه‌ش هم ذکر کنین، بگین که مثلا صفحه فلان من مشکل دارم، حالا اشکالتون رو بپرسین، سوالتون رو بپرسین، من حتما کامنت رو چک میکنم، جوابتون رو میدم. Diğer sayfaya geçelim. Sayfa بعدی بریم. Salih arkadaşlarını ve sınıfını tanıyor. میگه Salih دوستهاش رو و کلاسش رو داره میشناسه. tanıyor یعنی داره میشناسه. tanımak یعنی شناختن.
Salih bugün çok mutlu. Salih امروز خیلی خوشحاله. O öğretmenini ve arkadaşlarını çok seviyor. O muallimش رو ve دوستاش رو خیلی دوست داره. Salih'in babası Mehmet Bey okula geliyor. میگه بابای Salih آقای مهمت میاد به مدرسه. زیل çalıyor. زنگ مدرسه میزنه. Ders bitiyor ve ders tamam میشه. Salih ve babası eve gidiyor. Salih ve پدرش eve gidiyor یعنی میرن به خونه. خب بریم صفحه بعدی. صفحه بعدیمون البته یه چند تمرین هایی هستش که برای ما گذاشته که بر شما نیاز نیست شما فعلا این داستان رو بخونین. اگه متوجه نشدین دوباره از اول نگاه کنین چون خیلی مهمه دیگه. مثلا یاد میگیرین که چجوری خودت رو معرفی کنین، بعد میتونین با دوستتون با یکی از اعضای خانوادهتون این مکالمه رو داشته باشین. در کل به چشم یه داستان نگاه نکنین. با این داستان ها شما خیلی از نکات زبان ترکی استانبولی رو یاد میگیرین چون این کتاب داره از مقدمه زبان ترکی استانبولی رو یاد میده. ممنونم که تا اینجا همراهی کردین. اگه خوشتون اومد سابسکرایب یادتون نره، لایک و کامنت یادتون نره که من بدونم که شما خوشتون اومده و قسمت بعدی این داستان رو براتون بذارم.